نبی کریم علیہ السلام نے فرمایا، قرآن پاک پڑھیا کرو۔ اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت حکیم بن حزام رضی اللہ عنہ، معاذ بن جبل رضی اللہ عنہ کے قرآن پاک سکھݨ ویندے ہن۔ حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ دی عمر 30 سال ہئی تے حضرت حکیم بن حزام دی عمر 80 سال ہئی۔ 80 سال دا بابا قرآن سکھݨ ویندا ہا، پڑھݨ ویندا ہا، کیندے کے؟ معاذ بن جبل کے رضی اللہ عنہ۔ اللہ نے کتنا، بھلا کہیں آکھیا بھئی توں وݙیرا ہیں، وݙیری عمر دا ہیں، نوجوان کے قرآن سکھݨ ویندے؟ آکھݨ لڳے، کیا ہے پچھے؟ ایہو تاں تکبر ہے جیڑھا ساکوں ہلاک کیتی ویندے، میکوں ضرورت جو ہے میں نہ پڑھاں۔ تساں اساں کئی وݙیرے بݨے ٻیٹھے ہیں، قرآن پڑھݨ ݙا آندے؟ نہیں آندا۔ بھلا پڑھدے ہو؟ کائنا سئیں، ہݨ او ایج تھی ڳئے ہیں، عمر ٹپ ڳئی ہے، لنگھ ڳئی۔ 80 سال کے کانویں ٹپیا جاں۔ اتھاں 80 سال دا صحابی، 30 سال دے صحابی کے قرآن پڑھدا ٻیٹھا، قرآن سکھدا ٻیٹھا، کیونکہ اوکوں پتہ ہے جیڑھا قرآن پڑھے او بہترین بندہ ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دا صحابی ہے، مسلمان تھئے نواں نواں، پہلے پیسے والا ہا، تاجر ہا۔ گھر آکھے سی ابے کوں، ابے آکھے بھئی اے کپڑے شپڑے لہا چا تے سب شے، توں جے بے دین تھیندا پئیں، نبی دا دین منیندا پئیں، تیرا ساݙے نال کوئی واسطہ نہیں۔ لہا ہر شے۔ پر ٻاہروں کھڑ کے اماں کوں ہکل ݙتی اس بھئی ایویں ایویں ابے ہر شے لہا گھدی ہے، میں مسلمان تھی ڳیاں۔ تے اوں ول ہک ٹاٹ سٹے اتوں دیوار کے، ٹاٹ جیندے اچ گھا ٹوکا کریندا۔ اوں ٹاٹ سٹے۔ ایں جوان نے نا ول ٹاٹ کوں ݙو ٹکڑے چا کیتے، ݙو ٹکڑے کر کے ہک کوں دھوتی تے لنگی چا بݨائس منجھل، ٻیا اتے چا پاتے سی تے ٹر پئے نبی پاک دو مدینے۔ ہا پیسے والا بندہ، ہزاراں پتی آ، لکھاں پتی آ۔ لیکن ہر شے چا گھدی ہے انہیں بھئی توں نبی پاک دا دین پکڑ گھدئی، لہذا توں ساݙے دین دا نہیں۔ اے اتھاں پڄے، نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اچ ملے، آپ نے فرمایا، کون ہیں؟ آکھیس، میݙا ناں ہے عبد العزیٰ۔ عزیٰ بت دا ناں ہا۔ میں عزیٰ دا بندہ، پیو ماں میݙا ناں عبد العزیٰ رکھے۔ نبی سئیں فرمایا، ول کیویں آئیں؟ آہدے، ایویں ایویں میکوں تہاݙا دین چنڳا لڳے، میں مسلمان تھیوݨ لڳاں۔ ابے آکھے، توں گھروں نکل ونڄ، کپڑے لہا گھدن سی۔ اماں ہک ٹاٹ ݙتے، میں او ݙو ٹکڑے بݨامی تے میں تہاݙے تک آیاں۔ نبی سئیں فرمایا، تیݙا ناں عبد العزیٰ نہیں، اڄ دے بعد تیݙا ناں عبداللہ ہے۔ توں عزیٰ دا بندہ نہیں، اللہ دا بندہ ہے۔ اڄ دے بعد تیݙا ناں ہے عبداللہ ذوالبجادین، ذوالبجادین۔ بجادین آہدن ٹاٹ دے ݙو ٹکڑیاں کوں۔ ذوالبجادین، ٹاٹ دے ݙو ٹکڑیاں والا عبداللہ۔ عبداللہ تے ڈھیر ہوندے ہن۔ عبداللہ ذوالبجادین، ٹاٹ دے ݙو ٹکڑیاں والا عبداللہ۔ کتنی وݙی شان ہے۔ اڳلی ڳالھ سݨ، چنڳا او بندہ ہے جیڑھا قرآن پڑھے تے قرآن پڑھاوے۔ اے ہݨ نواں نواں مسلمان ہوئے، قرآن ایندے سامݨے پڑھدا ٻیٹھے، اچا اچا۔ نواں بندہ تو پتہ ہے شوق والا اچا پڑھدا تے شوق نال پڑھدا۔ اے اچا اچا پڑھدا ٻیٹھا ہئی تے شوق نال پڑھدا ٻیٹھا ہئی تے اڑ اڑ ٻیٹھا پڑھدا ہئی۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دے کنے اچ آواز ڳئی ہے۔ او وی اللہ دا ذکر ٻیٹھے کریندے ہن تے تلاوت ٻیٹھے کریندے ہن تے عبادت ٻیٹھے کریندے ہن۔ حضرت عمر پاک نے غصے نال، دڑکے نال آکھیا، اوئے نواں مسلمانا، ہتھ ہولا رکھ ذرا، مٹھا تھی۔ ساݙی عبادت اچ خلل پاتی پئیں، چھکی پئیں کم کوں۔ ہولے پڑھ۔ حضرت عمر نے ایویں ہکل ݙیوݨ دی، انہاں دی آواز اچ اوویں رعب آ۔ شیطان انہاں دی آواز سݨ کے ݙر ویندا۔ رعب آئی۔ ہکل ݙیوݨ دی دیر آئی۔ اے شودا رو پئے، نواں نواں مسلمان آ، مظلوم آدمی آ۔ اے رو پئے، ہݨ کیا جواب ݙیوے حضرت عمر کوں؟ میرے نبی کریم علیہ السلام نے ہکل سݨ گھدی۔ امام کائنات نے فرمایا، عمر، ایکوں اڄ دے بعد کجھ نہ آکھیا کرو، اے جیویں پڑھے، اچا پڑھے، اٹک کے پڑھے، اڑ کے پڑھے، اڄ دے بعد ایکوں ٹوکیا نہ کرو، کیونکہ مسجد نبوی اچ اڑ اڑ کے اچا اچا قرآن ٻیٹھا پڑھدے تے اللہ عرش تے کھلدا ٻیٹھے۔ قرآن پڑھݨ والا بندہ، قرآن پڑھݨ والا بندہ، اللہ دے پاک نبی فرمائے، ݙاڈھا چنڳا بندہ ہے، کویس بندہ ہے، طیب بندہ ہے، گڈ بندہ ہے۔ گڈ بندہ ہے۔ کون آکھے؟ رسول پاک نے فرمایا۔ ایکوں کجھ نہ آکھیا کرو، اے ماراں کھادی ودے، اے پریشانیاں برداشت کیتی ودے۔ اے قرآن پڑھدا پئے، اللہ پاک ایندے قرآن کوں سݨ کے خوش ہے۔ ایں واسطے ایکوں اڄ دے بعد اچا نہ الایا کرو ایندے نال۔ میرے نبی کریم فرمائے، جیڑھا بندہ میری امت دے وچوں تے ایں دنیا دے وچ ہر ویلے قرآن پڑھے تے قرآن پڑھاوے، اے اینجھا بندہ ہے جو اے ݙاڈھا چنڳا بندہ ہے۔ تعریف نبی سئیں کیتی۔ اللہ دے رسول کوں او بندے وݙے پیارے لڳدے ہن جیڑھے قرآن پڑھدے ہن۔ آپ ایویں ویندے پئے ہن، ایویں ویندے پئے ہن، مسجد نبوی دے صحن دے سامݨے گزرن۔ حضرت ابوبکر صدیق نال ہن، حضرت عمر نال ہن۔ ادھی رات the time آ، بندہ ہک کھڑے تھیا صحن اچ، لائٹ ہائی کائنا، اوں ویلے اندھارے ہن، تے او ایویں قیام اچ قرآن پڑھدا کھڑے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ابوبکر، عمر۔ جی اللہ دے نبی۔ آپ نے فرمایا، کون ہے جیڑھا ادھی رات دے ٹائم قرآن دی تلاوت کھڑا کریندے؟ اللہ دے نبی، نہیں پتہ۔ آپ نے فرمایا، ایکوں ݙیکھو، چیک کرو، اے کون ہے؟ تے ونڄ کے میݙی طرفوں اطلاع ݙیو، اے قرآن ایجھا سوہݨا کھڑا پڑھدے۔ ہݨے میکوں اللہ نے وحی دے ذریعے ݙسائے، اللہ نے ایں جوان تے جنت واجب کر ݙتی ہے۔ اطلاع ہی ݙیوائے تہاݙے ذمے۔ اڳلی ڳالھ بڑی مزیدار ہے۔ حضرت عمر آہدن، میݙے دل خیال ہے، صدیق اکبر ہر نیکی اچ اڳوں ودھ ویندن۔ اڄ میں اے نیکی صدیق اکبر کے پہلے کرینداں۔ میں جوان کوں ݙیہداں جو کیڑھا ہے، اطلاع وی صدیق اکبر کے پہلے ونڄ ݙینداں، تاکہ اڄ تے کم از کم میں ثواب صدیق کے پہلا نمبر گھناں۔ آئن مسجد نبوی دے صحن ݙٹھے نے، جیڑھا بندہ تلاوت کھڑا کریندا، او حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ ہن۔ ول بھالا کیتے نے بھئی عبداللہ بن مسعود ویسن اپݨے گھر، تے میں ونڄ کے انہاں کوں خوشخبری ݙیساں جیڑھی نبی سئیں ذمے لائی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ جیلے گھر پہنچے، حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے، آ کر کے دروازے کوں دستک ݙتی۔ حضرت ابن مسعود رضی اللہ عنہ ٻاہر آئے۔ جی عمر، کیویں آئیں؟ حضرت عمر آہدن، میں اطلاع ݙیوݨ آیا ہاں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، تیݙے اتے جنت واجب ہے۔ نیت یعنی صدیق کے میں پہلے ونڄ آکھساں تے پہلے اطلاع ݙیساں تے اللہ میکوں اجر ݙیسی، تے اللہ میکوں پہلے اجر ݙیسی۔ حضرت عبداللہ بن مسعود مسکرا پئے، آکھݨ لڳے، عمر، تیں آوݨ اچ دیر کر ݙتی ہے، میکوں ہݨے ہݨے ابوبکر ݙس کے ویندا پئے۔ قرآن جیڑھا پڑھے، اللہ پاک اوندے اتے بڑا راضی ہے۔ جیڑھا قرآن پڑھے، اللہ اوندے اتے بڑا راضی۔ چنڳا جوان او ہے جیڑھا قرآن پڑھے۔ اے نبی دی حدیث تہاکوں سݨانا بیٹا۔ چنڳا بندہ او ہے جیڑھا قرآن پڑھے۔ چنڳا بندہ او ہے جیڑھا قرآن پڑھے۔ کئی کئی قرآن اینجھا چنڳا پڑھدن، اللہ کوں پسند آندے۔ کئی اینجھا سوہݨا پڑھدن، میں دل چریج ویندے، ٹھر ویندے بندے دا۔ کتھاں لکھیا کھڑے؟ آؤ تہاکوں سݨاؤں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام تے جیڑھے ویلے سورت لم یکن الذین کفروا سورت آئی، حضرت جبریل قرآن دی سورت چا کے آئے، آ کر کے نبی پاک دے حوالے کیتی نے تے آکھݨ لڳے، اللہ دے نبی، اے ڳالھ سݨݨ والی ہے۔ اللہ دے نبی، اللہ پاک نے فرمائے، میݙے نبی کوں آکھو اے سورت چاتی ونڄن۔ حضرت ابی بن کعب رضی اللہ عنہ دے گھر دے دروازے تے حضرت ابی کوں ونڄ آکھن، اے سورت سب توں پہلے ابی بن کعب تلاوت کرے، تساں ٻہہ کے سݨو تے اللہ عرش تے ابی دی تلاوت سݨݨ چاہندے۔ خوش قسمت لوگ ہی ہوندن بعض دفعہ۔ نبی سئیں سورت چاتی، کڑکدے ݙوپہر ہن، ٹر پئے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ آقا، میکوں حکم کرو، میں حاضر تھی ونڄاں۔ آپ نے فرمایا، میݙا کوئی کم کائنا ہا، اڄ میں اگر تیݙی جا تے آیاں تے اللہ دی مرضی نال آیاں۔ تیݙے نال اللہ کوں کم ہے۔ اللہ دے رسول، میݙے نال اللہ کوں کم ہے؟ فرمایا، ہاں، اللہ کوں کم ہے۔ خیر تے ہے؟ جملے سݨیں۔ میݙے نبی سئیں فرمائے، ابی، اللہ نے فرمائے، ابی کوں آکھو قرآن پڑھے، میں اللہ سݨݨ چاہنداں۔ چھم چھم رووݨ لڳ۔ رو کے آہدے، اسمانی اللہ، کیا اللہ نے میݙا ناں گھدے؟ سوہݨیو، اللہ نے اپݨی زبان تے میݙا ناں گھدے۔ امام کائنات نے فرمائے، ہاں، اللہ نے تیݙا ناں گھدے تے تیݙا قرآن پڑھݨ اللہ کوں اتنا پسند آندے۔ اللہ فرمیندے، ابی قرآن پڑھے، میں اللہ ابی دا قرآن سݨݨ چاہنداں۔ ہیں واسطے امام کائنات نے فرمایا، ٻڈھڑے ہو، جوان ہو، مرد ہو، عورتاں ہو، ٻال ہو، تہاݙے وچوں او چنڳا نہیں جیندے کے گاݙی چنڳی ہے، جیندے کے رقبہ چنڳا ہے، جیندے کے عہدہ چنڳا ہے، جیندے کے نوکری چنڳی ہے، جیندا عقل چنڳا ہے، جیندا پیسہ چنڳا ہے، جیندے کپڑے چنڳے ہن۔ آپ نے فرمایا، تہاݙے وچوں او بندہ چنڳا ہے جیڑھا قرآن پڑھدے۔ قرآن پڑھݨ والا بندہ چنڳا ہے۔ ݙو روزے تقریباً گزر ڳئے، ݙو سپارے پڑھن وے؟ کائنا۔ اللہ دے پاک پیغمبر، جیڑھے ویلے ماہ رمضان آوے ہا، حضرت جبریل وی زمین تے آ ویندے ہن تے نبی کریم کوں قرآن دی دوڑ کرویندے ہن۔ رمضان اچ کتنی وݙی بات ہے۔ جبریل پڑھیا، نبی سئیں سݨدے ہن، نبی سئیں پڑھن ہا، جبریل سݨدا ہئی۔ دوڑ کرویندے ہن آپس وچ، ہک ݙوجھے کوں سݨیندے ہن۔ قرآن مجید پڑھیا کرو، جیڑھے ویلے قرآن پاک پڑھسو، اللہ تہاݙے مسئلے حل کر ݙیسی۔ امام کائنات نبی کریم علیہ السلام نے فرمائے، بہترین بندہ ہے او جیڑھا بندہ قرآن مجید پڑھے تے پڑھاندا راہوے۔ اللہ دے پاک قرآن دی تلاوت کرݨ والا بندہ، اللہ دی رحمت اوندے اتے نازل تھیندی۔ پڑھیا کرو قرآن۔ میرے نبی دا ہک صحابی ہے جیندا ناں ہے اسید بن حضیر، بخاری شریف وچ۔ اسید بن حضیر اپݨے گھر وچ ٻیٹھے، رات the time ہے، پتر ستا پئے سی، سواری ٻدھی کھڑی ہے، نال قرآن پڑھدا پئے۔ قرآن پڑھدا پئے۔ ݙینہہ کوں ہی قرآن پڑھݨا چاہیدا ہے، لیکن رات کوں جیڑھا مزہ ہے نا قرآن پڑھݨ۔ پڑھدا پئے قرآن، سورت بقرہ پڑھدا پئے۔ تے پتر ستا پئے، اچانک سواری جمپ مارݨ پئے ڳئی ہے، گھوڑی ٹپے مارݨ پئے ڳئی، اݙرݨ پئے ڳئی۔ ݙر تھی ڳئے نے، متاں گھوڑی پیر چا رکھے، میݙے پتر کوں لتاڑ رکھے۔ تلاوت بند کر ݙتی نے، تلاوت بند کیتی نے، سواری آرام کر ڳئی۔ ولا تلاوت شروع کیتی نے، وت سواری ٹپے مارݨ پئے ڳئی۔ ولا تلاوت بند کیتی نے، وت سواری آرام کر ڳئی۔ ترائے واری ایویں کیتے نے، آخر قرآن بند کر کے رکھے نے۔ بھئی ݙیکھاں تاں سہی کیڑھی شے جیڑھی سواری کوں خراب کریندی پئی، پریشان کریندی پئی۔ ٻاہر آئن، ایویں جھاتیاں جھوتیاں پا پا، بندہ کوئی نہیں لبھیا، نہ کوئی بلا لبھی ہے، کوئی شے نہیں لبھی، کئی شے نہیں لبھی۔ اچا ایویں آسمان تے نظر ڳئی ہے، ݙو ݙیوے ٻلدے ویندے ہن، ݙو لائٹاں ٻلدیاں ویندیاں ہن، تے ایویں لڳدا جیویں بلب ٻلدے ویندے ہوون۔ تے سمجھ نہیں آیا معاملہ۔ سویرے the time تے نبی علیہ السلام کے آ ڳئے۔ اللہ دے نبی، ایویں ایویں مسئلہ ہے، سواری بدکݨ لڳ ڳئی ہے۔ تے میں ݙر ویندا ہم، میں چپ کریندا ہم، سواری آرام کر ویندی ہئی، میں پڑھدا ہم، سواری وت شروع تھی ویندی ہئی۔ پتہ ہے نبی سئیں کیا فرمایا؟ آپ نے فرمایا، او جیڑھے ݙو لائٹاں نہیں وی ݙٹھیاں اتے ویندیاں پیاں، ݙیوے؟ جی ہاں۔ فرمایا، اے جیڑھیاں لائٹاں نے، لائٹاں نہ ہن، اے اللہ دے فرشتے ہن۔ کتنی وݙی بات ہے۔ رات جیڑھے ویلے اپݨے گھر وچ اللہ دے قرآن دی تلاوت ٻیٹھا کریندا ہاویں، تیݙی تلاوت اللہ پاک کوں اتنا چنڳی لڳی ہے، اللہ کریم نے آسمان توں فرشتے بھیڄن، جیڑھی تیݙی تلاوت وی سݨدے کھڑے ہن تے تیݙے واسطے رحمت دی دعا وی کریندے کھڑے ہن۔ وے اسیدا، تلاوت بند نہ کریں ہا، پڑھدا رہویں ہا، پڑھدا رہویں ہا، پڑھدا رہویں ہا، حتیٰ کہ سویرے تھی ونڄے ہا، آپ وی اپݨے اکھیں نال فرشتیاں کوں اصلی حالت اچ ݙیکھ گھنیں ہا، تے تیݙے علاقے آلے وی ݙیکھ گھنن ہا۔ تیں تلاوت بند کر ݙتی ہے، فرشتے لڳے ڳئے۔ جیڑھے ویلے تلاوت تھیندی رہوے، اللہ رحمت دے فرشتے نازل کریندا رہے۔ مہربانی کیتی کرو یار، ٹائم موبائل واسطے جیڑھا ٹائم کڈھدے ہو، 10 منٹ قرآن واسطے وی کڈھیا کرو، کوئی حرج نہیں ہے۔ نماز پڑھݨ تے اونویں آندے ہو نا، نماز جیڑھی وی پڑھو، نماز دے بعد ݙو آیتاں پڑھی ڳیا کرو، ہک آیت پڑھی ڳیا کرو۔ کتنی وݙی بات ہے، کتنی وݙی بات ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، کہیں بندے کوں فلانی جا توں ݙاچی مل ونڄے تے بغیر پیسے دے۔ صحابہ کرام آہدن، اللہ دے نبی، اے کون نہیں چاہندا؟ ہر بندے دی نیت ہے بھئی ݙاچی مل ونڄے، اونٹنی مل ونڄے تے ملے وی بغیر پیسے دے۔ آپ نے فرمائے، ول ایویں کیتا کرو، فجر فجر نال قرآن مجید دی ہک آیت پاک جیڑھا بندہ دلوں چا پڑھے تے اوندا ترجمہ چا پڑھے تے اوکوں سمجھے چا، ہک ݙاچی دے ملݨ کے وی کئی حصے بہتر ہے۔ ݙو آیتاں پڑھسو، ݙو ݙاچیں کے بہتر۔ ترائے آیتاں پڑھسو، ترائے ݙاچیں کے بہتر۔ کیوں نوے پڑھدے؟ ہیں واسطے جہالت ہے ساݙے اچ، ہیں واسطے چچڑا پن ہے۔ غصے دا علاج قرآن ہی وے، چچڑے پن دا علاج قرآن ہی وے، شوگر بی پی دا علاج قرآن دی تلاوت ہے۔ تو پتہ کائنی، دلیں دا سکون ہے قرآن پاک دی تلاوت۔ ہک واری پڑھو تو سہی، مزہ آسی۔ نبی علیہ السلام فرمایا، اپݨے گھریں اچ قرآن پڑھیا کرو، سورۃ بقرہ پڑھی کرو، اپݨے گھریں کوں قبرستان نہ بݨاؤ۔ یعنی او جتھاں قرآن نہیں پڑھیندا، او قبرستان والی جا ہے۔ تے جتھاں قبرستان ہووے، اتھاں قرآن نہیں پڑھیندا۔ گھریں اچ قرآن پڑھو، ہر ویلے تلاوت ہووے۔ تساں سعودی دبئی ڳئے ہوسو، ودے وی ہوسو، اللہ گھن ہی ونڄے تہاکوں۔ سعودی عرب لوگیں دا جیڑھا، عربی لوگیں دا سب توں وݙا شوق ہے نا، او قرآن سݨݨ۔ انہاں دی گاݙی اچ قرآن ہوسی، انہاں دے گھر اچ قرآن ہوسی، حرم اچ قرآن سݨݨ آندن، مکے اچ قرآن سݨݨ آندن، مسجد نبوی اچ قرآن سݨݨ آندن۔ انہاں دا ٻیا کوئی نہ ٹارگٹ ہے، نہ ہدف ہے، نہ ارادہ ہے۔ قرآن انہیں بڑا سݨنا ہوندے، بڑا پڑھنا ہوندے، تلاوت انہاں بڑی کرنی۔ ساݙے اندر ایک کیفیت ہے کہ اساں قرآن مجید کوں کہیں توجہ نال نہ سݨے، نہ پڑھے۔ اڄ دے ای پروگرام the message ہے، ساکوں ڈیلی قرآن پڑھنا چاہیے، روز پڑھو۔ ایݙو روزہ مکے، روزہ ہووے، ایݙو روزے دے برابر کیا ہووے؟ سپارہ ہووے تلاوت۔ ݙو پڑھ سڳدے ہو، ݙو پڑھو، ترائے پڑھ سڳدے ہو، ترائے پڑھو، چار پڑھ سڳدے ہو، چار پڑھو، پنج پڑھ سڳدے ہو، پنج پڑھو۔ تلاوت کرو۔ ایندے اچ بڑا، حضرت علی رضی اللہ عنہ فرمیندن، میݙے دل خیال آوے ہا نا بھئی اللہ پاک میرے نال ڳالھیں کرے تے میں قرآن پڑھدا ہاں۔ ایویں لڳدا جیویں اللہ میرے نال ڳالھیں کریندا پیا۔ اے جیڑھے توحید نہیں ڄاݨدے، مشرک ہن، اے قرآن پڑھدے ہوون نا تاں مشرک ہوون نا۔ جیڑھے بدعتی ہن، اے قرآن پڑھدے ہوون نا، بدعتی ہوون نا۔ جیڑھے رزق حرام کھاندن، اے قرآن پڑھدے ہوون نا، رزق حرام کھاون نا۔ اے رسول پاک دی ہک حدیث تہاݙے سامݨے رکھی کہ بہترین تے چنڳا بندہ او ہے جیڑھا اپݨے آپ کوں چنڳا سمجھے۔ نہیں، میں چنڳا ہاں سئیں۔ نہ، نہ۔ اللہ دے رسول پاک نے فرمایا، خیرکم من تعلم القرآن وعلمہ، جیڑھا قرآن پڑھے اور قرآن پڑھاوے، او چنڳا ہے۔ نبی کریم علیہ السلام نے ہک ݙینہوار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کوں فرمائے، آپ نے فرمایا، عبداللہ، اقرأ علی القرآن۔ عبداللہ، قرآن سݨاویں آ، اڄ میرا دل آہدے میں تیݙے کے سݨاں۔ پڑھ، میں سݨدا۔ بڑا شوق آ نبی پاک کوں۔ حضرت عبداللہ بن مسعود سورۃ النساء شروع کر ݙتی پڑھݨ۔ پڑھدیں، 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 جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئے، نبی سئیں سݨدے ٻیٹھے، عبداللہ بن مسعود پڑھدے ٻیٹھے تے آپ سݨدے ٻیٹھے۔ جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئے، فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ کیا منظر ہوسی او جݙاں اساں تہاکوں گواہ دے طور تے پیش کریسوں میݙے نبی، تساں امت دے گواہ بݨ کے پیش تھیسو۔ بس ایہا آیت سݨݨ دی دیر ہئی، میرے نبی رو پئے۔ آپ نے فرمایا، حسبک الآن، عبداللہ ہݨ کافی ہے یار، بس کر۔ حضرت عبداللہ آہدن، میں اتے سر چاتے، میں ݙٹھے نبی پاک دی ݙاڑھی پس ڳئی ہئی۔ قرآن اے ہے جیندے نال پیار کریسو تے اے تبدیلی آسی۔ نبی سئیں وی قرآن سݨدے ہن تے صحابہ قرآن پڑھدے ہن۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ آکھے، میں ہک ݙینہوار سوچے می اللہ دے نبی رات کوں تہجد اچ قرآن پڑھدن، میں اڄ سݨساں بھئی ڳالھ ختم، بس اڄ میں رات جاڳداں نبی پاک دا قرآن سݨداں۔ ہݨ سݨائے ذرا اے ڳالھ۔ حضرت حذیفہ آہدن، میں سݨدا کھڑا ہامی، اللہ دے پاک پیغمبر نے فاتحہ پڑھی ہے، فاتحہ پڑھݨ دے بعد آپ نے سورۃ البقرہ شروع کر ݙتی ہے۔ سورۃ البقرہ پڑھدے ڳئن، پڑھدے ڳئن، پڑھدے ڳئن، پڑھدے ڳئن۔ ترائے سپاریاں کنے وی اتے سورۃ بقرہ۔ آہدن میݙے دل خیال آئے، چلو سورۃ بقرہ مکا کے رکوع وچ ویسن۔ جلے سورۃ بقرہ مکی ہے، آپ نے سورۃ آل عمران شروع کر ݙتی ہے۔ سورۃ آل عمران۔ میں کہ چلو سورۃ آل عمران مکا کے رکوع وچ ویسن۔ سورۃ آل عمران مکی ہے، آپ نے سورۃ النساء شروع کر ݙتی ہے۔ سورۃ النساء مکائی نے۔ چاچا ہک منٹ ذرا، چاچا میں دعا کروینداں ول رکھا ہے۔ ٹائم ݙیساں انشاءاللہ۔ بھائی میں 55 منٹ تے میں دعا کروینداں۔ پچھے تسلی نال، تفصیل نال افطاری دی سیٹنگ کریسوں۔ 10، 15 منٹ ہوسن۔ جی ہاں، جی، حالی ٹائم ہے۔ جزاک اللہ خیر۔ نبی کریم علیہ السلام سورۃ النساء مکائی ہے، بعد وچ رکوع وچ ڳئے۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ آہدن، ہک قرأت اچ، ہک رکوع اچ، ہک رکعت اچ آپ نے 5.5 سپارے منزل پڑھی۔ ہک رکعت اچ۔ تے حضرت حذیفہ کولوں پچھوں، نبی سئیں پڑھیا کیویں ہے قرآن؟ ایویں جیویں اساں پڑھدے ہیں، یعلمون تعلمون، یعلمون تعلمون، نہیں۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ آہدن، میں امام کائنات دی قرآن دی تلاوت سݨدا کھڑا ہامی، جیڑھے ویلے آیت اللہ دی رحمت والی آوے ہا، جس آیت اچ اللہ دی رحمت دا ذکر ہووے ہا، اتھاں رک ویندے ہن، او آیت بار بار پڑھدے ہن تے اللہ کے اللہ دی رحمت دا سوال کریندے ہن۔ جیڑھے ویلے اللہ دے عذاب والی آیت آوے ہا، اتھاں رک ویندے ہن تے بار بار اللہ کے اللہ دے عذاب دی پناہ منگدے ہن۔ وَإِذَا مَرَّ بِآيَةٍ رَحْمَةٍ سَأَلَ، وَإِذَا مَرَّ بِآيَةِ عَذَابٍ تَعَوَّذَ۔ جیڑھے ویلے رحمت والی آیت آوے ہا، رک ویندے ہن تے آیت پڑھدے ہن۔ جیڑھے ویلے وت عذاب والی آیت ہووے ہا، بار بار آیت پڑھدے ہن۔ میرے نبی کریم وی قرآن پڑھدے ہن، امت کوں وی آپ نے ایہا تعلیم ݙتی ہے۔ او دنیا کائنات والیو، تہاݙے وچوں او بندہ چنڳا ہے جیڑھا قرآن پڑھے۔ دکان اپݨی جگہ، کاروبار اپݨی جگہ کرو، ہر شے the time table ہوندے۔ جیڑھا ٹائم فجر والا اللہ سئیں قرآن واسطے رکھے، اوں ٹائم اساں خراٹے ماری پئے ہوندے ہیں، جیویں کٹا کٹھا پیا ہووے، خر خر ہوندی ہے۔ ہیں؟ جیڑھا ٹائم قرآن دا ہے، قرآن دے، تساں دکان دے ٹائم جنازے تے کریں نہیں وے ڳئے، بھئی دکان the time ہے۔ میں اکثر تہاݙے بارے آہدا رہندا، ادے عزیز ہوئے نال بٹاں لینے، بھئی تساں تے عزرائیل نال ہی مٹا لئی ودے، بھئی فوتگی جمعے کریں۔ اڳے پچھے کریسیں تے کلھیں بھگتاں وی۔ ساݙا جواب ہے۔ اڄ ہݨ پروگرام ہی جمعے آ، کوئی ٻیا ݙینہہ ݙے ݙکھاؤ، تہاکوں کھرمساݨیاں کوں آکھو خمیس تہاکوں ݙے۔ نہ، زیادہ دکان تے ہوندے۔ بھئی دکان the time تساں ٻئے پاسے نہیں وے ݙیندے، قرآن والا ٹائم ٻئے پاسے کیوں ٹھوکی پئے ہو؟ فجر the time تاں قرآن دا ہے، فجر the time تاں تلاوت دا ہے، ٻئے the time کیوں کھادی پئے ہو؟ جے تہاݙے ٹائم which کوئی ٻیا بندہ آوے تاں تہاکوں چنڳا نہیں لڳدا، تے تساں قرآن دے ٹائم which نندر کیݙو گھن آئے ہو؟ او میݙے بھراوو، قرآن پڑھیا کرو۔ ساݙیاں بہاراں، زندگی دا اتفاق تے کاروبار وچ برکت ہے جیڑھی، او قرآن پڑھݨ نال آسی۔ ہاں، قرآن مجید پڑھیا کرو۔ نندر اصل سئیں او شیطان ہے نا جیڑھا، او ذرا ہتھ شتھ پھریندے، نندر تے اندے، لیکن قرآن لازمی پڑھݨے۔ فجر فجر نال تلاوت کیتی کرو ہر ویلے۔ بس اڄ دے پروگرام دا ایہو سنیہا ہے، کیا پڑھیا کرو؟ کیا پڑھیا کرو؟ قرآن۔ فاقرؤوا ما تيسر من القرآن۔ تے میرے نبی سئیں جیلے قرآن پڑھݨا، وݙے وݙے جوان، وݙے وݙے جوان ڈھائے پندے آنی۔ تیکوں ݙساں، ایݙے ݙیکھ ذرا، وݙے وݙے جوان۔ اللہ دے پاک پیغمبر دی عادت ہئی، بیت اللہ دی دیوار دے نال کھڑ کے قرآن مجید پڑھدے ہن۔ رات the time I تے اے ابو جہل، امیہ، عتبہ، شیبہ جیڑھے سارا ݙینہہ مخالفت کریندے ہن نا، او رات دا کلھیں کلھیں اٹھن اپݨے بسترے توں، بیت اللہ دی دیوار نال کھڑ ویندے ہن تاں قرآن سݨدے ہن۔ ہک رات میرے نبی پاک ایویں تلاوت ایویں بند کیتی ڳئے، تے انہیں آکھیا، ݙیکھوں آواز بند تھی ڳئی، نبی سئیں ودن یا ڳئن۔ ابو جہل وی آ ڳئے، امیہ وی آ ڳئے، تے ٻئے وی آ ڳئے۔ ہک ݙوجھے کوں ݙیکھن تے ہکے ٻکے، توں کݙیں آیا ودیں؟ اوں آکھیا، توں کݙیں آیا ودیں؟ اوں آکھیا، توں کݙیں آیا ودیں؟ سارے آکھیا، اوئے سدھی پچھدے ہو نا، اللہ دے نبی دا قرآن سمݨ نہیں ݙینا۔ جیلے قرآن پڑھے نا نبی، دل آہدے بندہ سݨی رکھے۔ انہاں کہ نہ نہ، ݙینہہ دا رکیندے ہیں، رات دا آپ لک کے سݨ، لوک کیا آکھسن؟ کہیں دی نظر پئے ڳئی ول۔ یعنی نبی سئیں جیلے قرآن پڑھدے ہن، مکے دے کافر وی قرآن سݨدے ہن۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ تے ہک ݙینہوار آپ کھجیں والی وستی اچ، وادی نخلہ، جتھاں کھجوریں دے درخت ہن، اتھاں قرآن پڑھدے کھڑے ہن۔ اللہ قرآن اچ آہدے، جن آئے ودے ہن، جن۔ انہیں جو سݨیے قرآن، تو پتہ ہے جن جیڑھے، جن دا مطلب جیڑھا پھٹ ونڄے۔ آہدے بھئی توں کوئی جن نہیں ہوئے، پھٹ، میں کد کہیں دی نہ سݨے۔ جن جو گزرین تے نبی دے قرآن دی تلاوت انہاں دے کنے چ ڳئی ہے، رک ڳئے، بریک لائی نے، سݨے نے۔ تے ہن پہلے مسلمان کائناں ہن، غیر مسلم ہن۔ اللہ قرآن اچ 29 سپارے اچ سورت دا ناں سورۃ الجن ہے۔ اللہ نے فرمایا، میرے نبی، تہاݙا قرآن سݨے نے، تساں جیلے پڑھے، جن تے جن مسلمان تھی ڳئے۔ قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا۔ نجاشی بادشاہ، حبشے دا بادشاہ، اپݨی دربار اچ حضرت جعفر طیار کے اماں مریم دا ذکر سݨیے سی تے حضرت جعفر قرآن پڑھے، او نجاشی عیسائی بادشاہ مسلمان تھی ڳئے۔ بھائیو، قرآن پڑھیا، اسلام اندے، رحمت اندی ہے، برکت اندی ہے۔ اللہ قرآن اچ آہدے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ خبردار، خبردار لوگو، تہاݙے دلیں دی جیڑھی بے قراری ہے نا، او قرآن پڑھݨ نال مکسی۔ ایکوں لازمی پڑھیا کرو، تلاوت کیتا کرو، تاکہ ایندے بدلے اچ اللہ سارے گھر ویڑھے تے رحمت کرے، اللہ عمل دی توفیق بخشے۔ دعائے خیر کرو۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ یا اللہ، ساݙے ادا بھائی ثناء اللہ صاحب دی اے دعوت افطار قبول فرما۔ اے اللہ، جیڑھے بندے تیݙے ٻیٹھن تیݙے گھر اچ، انہاں دے نیک ارادے پورے فرما۔ اے اللہ، ساݙے اتے رحمت فرما۔ اے اللہ، ساݙے گناہ معاف فرما۔ اے اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف۔ اے اللہ، ساݙے اتے رحمت۔